بشیر کوشو او زجر و توبیخ ورکن و البشارت یقیناً اللہ داخلی آقاسان چی ایمان راوڑ عمل صالحہ کئی باغنطا بہیگی با لاند دون دین والی یقیناً اللہ کئی ما یرید اغا چیرا دے وشی داس علاج دا مشرک ذکر کئی دا مشرک دا عقیدہ دا چا اللہ دے دا محمد رسول اللہ سرہ امداد نکی من کان کی داغے علاج نمک کے رد شرک و شو آو اس علاج دا مشرک من کان یظن سوچ گمان کئی اللہ ینصر اللہ چچر با امداد نکی اللہ دا محمد رسول اللہ سا زیاد مفسرین و جمہور وی چی داغو زمین نبی علیہ السلام تراجی دے چرا چاپ دیر لخا پی چا اللہ ولی دا محمد رسول اللہ سر امداد کئی نا اللہ وی دا دی زندی زان توائی چی چت تا دی بیست آرار تا زان دی زندی کی زبا دا خپل نبی سر امداد کوما کدا پی خپی او کو خوشا لئی من کان یزن سوچ گمان کئی اللہ ینصر اللہ چیچر امداد انہی کی اللہ دا محمد رسول اللہ صاحب دنیا و آخرات کی ادا سڑے پی خفائی زحبہ سا امداد کوم مقدری کی بے سببین رسائی الہ سمائی برا چاہتا سم الیقتا عام و پسیرین پا مانا دلق یختنی قالی نبیلی زان تا زندگی واچائی زان دی زندگی کی لیختنی زان دی خفائی کی خفیری کی او من قطع اضافتا نقا روح المانی بیده زان تا زنده و چه زان دی خفی کی و دی گوری حالی سی بنا لرکهی تدبیر دادا ما یغیز اغا چه دای غصه کرده دی چه دادا پا دی عمل بانده دا امداد بندی گیو کنا دیم مانه دادا چه سو دا خیال کهی چه اللہ امدادو نکی دخپل نبی سارا پا دنیا و آخرات کی فل یمدو دو اگدلی کی دا سڑے رسی الی السما مد کے مانا دا خیجی سو مالی اقا بید امداد بن کی چل کمزی نا امداد رازی ودی گوری حال اسے بننا کیدو ہو ما یغیز ایل رکی تدبیر دا دا اغا چدائی غصہ کرے دے ورے مانین دی زمین محمد رسول اللہ تراجی او چت تا دی رسی واچی سما چت ازان دی خفی کی یا بر اسمان تا دی رسی واچی او دی خیجی او سم الیقتا دا انداد دی قطع کی او دی گوری حلی زیبان که دو ما یغیز چل رکی تدبیر دا دا اغا چی دی غصه کرد دا رنگ منگرالی گلی دا قرآن اتو نوازی اللہ ادایت کئی من یری دا رخچال چی را دیوشی آکسان چی ایمان را وڑی یو آکسان چی اہودیان دی دا صابعان دی دری نصارا دی سلور مجوس پینزا واللزین اشرکو آکسان چی شرک کرش پاگا داش پاک ڈالی شوی یقیناً اللہ یفصل بینہم بالتن براولی دی پمیانس کی پورازی دی قیامات یقیناً اللہ پارشی دی قدرت والا دلیل عقلی دی سرسلگی تنگر اللہ تابدار دی سجدہ که اللہ لرا اسمانی نوال آغا چپس مکہ کی دی نارس پوگمائی سطوری غرونا و شجر ونی ودواب اغزند سر ما یا دوب علال ارضی چه پزمه کبان دی کم دی او دیر دخال کنا نفلی نورو که دیر لگو نویل طول اللہ تا سجده که لغای مانا دا اللہ تابی دی خو انسانان دو قسم دی دیر دخال کنا سجدم که لکا مسلمانان او دیت کسیر بیتبار اپراد خویش ویل دخپل اپراد پا لحاظ دیر دی او دیر نور ثابت شوی پا دی عذاب چالا چسپک کی اللہ نئی دیل را عزت ورکون که یقینن اللہ کهی سی چی اراده وشی تخیب تفصیلی حازانی دا دوڑلی دی یو دا مومنان دا بلا دا کافران دا جگر کهی پی ربیهم پا وجود در اخپل که آ کسان چا یا پا توحید در اقبل کی آ کسان چا کپر اکڑے پرے بکڑے شدی لرک اپڑے دورنا علاولے بشید پاسد سرون ددین الحمیم گرمی وبا
یسرو نکیگی و پدی اوبا ما پی بطونی هم اغا چه دی پا گیردو کی دی و لهم از دی دفار مقام دوره بای چابکون بای من ها دی دوست پنین آروالی چرا دو کی چرا وزی دینا من غم من دواش دا غمنا نوائی دو فی ها پیر توب کی واپس کولیشی اور توب ویو سک عذاب سزون کی اور بالمقابل بشارت او داد چودہ سلگی یقیناً اللہ داخل اکسان چی مانے روئے عمل صالحہ کئی باغن تبایی کی بلان دینا والے یوحال لونا غستولے بشیدی تبری کی منا ساویر بگلی دسرو زرونا ولول آو غستولے بشیدی تمر غلری نمال غرری بے پٹول بدنی او بنگلی بے پلاسون کی دا سر کاف یو دیش کی منگویلی او پاتر دی دیش کی براش یل تما سوال کرو چی بنگلی خود زینت تسالو دے نو جواب من کرو چی زینت تو عرب تابی دے دا جنتین پورب کی با بنگلی پلاسی و لباس هم او جامید دی با پدی کی حریری خنی و حدودی تا خودنش ویل طیب من القول دفا کی وینا او دی تا خودنش ویل الی صراط الحمید لاری دستایل شوی با چاہتا بے توفیق آکسان چی کفر کڑے یو اوالی خلق دلار دا اللہ نا دعا او دو جماعت عزت من نیمان کئی درے او جماعت چی گرزون من دا پار دا خرکو برابر دی پدی که علا کی پوچھے لیستن کے چی دا مل باشندی او اغا پکی چی لیو باسی اوال با فی پدی که والبا دا او دا باندو نراتلن کے دا بنوئی مکی والا چه دا جماعت سر زمان دا حق دے دنو چه حق پکی نئی نا که مقیمی و که باندوالی چا چه را دو کرپ دی کی بیلها اوز دیزی که والباد کی دی نفس و عبارت پڑتے موزیق هم عذاب بورتاو چکو کفرو مطوف نالے دے ویسدو نان سبیل اللہ دا پی ورعتب دے ها کسان چه کفر کرے اڑی خلق دلار دا اللہ نا او من قید جماعت عزت من اغنا چه من در زوله در خلق در پارا برابر العاقی پو پیه چه لکون که پده که والباد او دبان دون راتنون که نوزیقو هم عذاب اور توسکو او دارست جمله پی قرینه دا او ما یوری پیه بیلحاد الحاد مبدلمین وره ای ظلمین تینا بدل تو کی را دلری پا دی حرام کی دا کاج روائی دا بی دی نئی بی ظلمین دا تینا بدل اینی ظلم کئی تیل کئی غلا غلطی کئی نو بسا کو دتا من عذاب ان علیم دا عذاب دردناک نا یا بسو کدیتا با عذاب دردناک ورکو او زنوی ویسودون کی دعوی زیتی دے ان الذين كفروا الذين كفروا ان ذا فار اسم ش يسدنا سبيل الله وزائدله داول خبر ده کافران کار چده اڑی خلق دلار دا اللہ نا دی جماعت عزت منا غنا جعلنا وچ منگر زول خلق لا برابر چلک ان کے پدے کی والبات او دباندو نرات لنکے نگه کلام خلاش چی وزائدہی یہ جواب تا ضرورت نہیں سوچی را دا کئی پا دی حرام کی بیلحات پا کج روئی پا ظلم نو بس کو دیتا عذاب دردناک نو دالتا بسکے کج روئی بانکے زکا گانی دا انسانان دا ریابی نو بیا پا کار دادا چه دا کی خام خاجن جدل رازی پا چه دا اللہ لئی مخیطا کی نو بیا کج روئی نکئی قاسمی رحمه اللہ وی چی الہاد شاملی گی شرک کولو لا منہ کولو دا خلق لرا دا آبادی دا دینا او دا کولو دا گناہونو دے ٹولو تا الہاد ویلے کی گی حدیث کے رازی دا عبداللہ ابن عباس رضی اللہ عنہما پا نقل چی نبی علیہ السلام فرمائی لی دیر مبغوظ دا خلق نا اللہ تا دری قسم خلق دے یو الہاد کون کے پا حرام کے آدم لٹون کے پا اسلام کی طریقے دا جاہلیت لران
ادرین طلبون کې د وینو د سړی مسلمان په ناحق سره کیتی کی ولا خدا درې کسان الله ته ډېر مغوز دي یو الهاق کوم کې په حرام کې د اسلام کې چې د جاهلیت رسمونه لټای او درین طلب کوم کې د وینو د سړی مسلمان په ناحق سره دا د بخاری حدیث ته مشکا جلیک صفاویش کې را نقل کړي وَإِذْ بَوَّعْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتَ دا دیزی نوالا دا تدر شم آیاتا پوری دا صدرین باب دے او پدے کی دلیل عقلی دے دی ابراہیم علیہ السلام نا او دا حج بیان پکے دے او دا غسلو دا مسلو وزاحت تے چکم مخکمہ ویل دا تحریمات الہی و تحریمات لغیر اللہ او نظر لغیر اللہ او نظر للہ دارنگے حال دا مشرکم پدے کی ذکر کئی بیا او یو مثال والا اور کئی پدے کے او چے چلو روانو مسئلو زاہتم کئی کلامی چو خود ابراہیم علیہ السلام تا مکان البیت زید بیت اللہ داران شہ طوفانی نوح کیا سے ڈابو اللہ اور توفت چودیزی کی زما کور دے ادا جوڑ کا بقرہ کی ترشی پلا روزی آبادی کولا التے ویلان طہرا بیتی عدلی ابراہیم علیہ السلام اصل دے غی ذکر کرے زی بیان والا ندے کرے خزا اغم پی قیاس دے کلا چمیو خود ابراہیم علیہ السلام تا زید بیت اللہ او دا میور طویل که نبا شریک اما سی شیو پاک که کور زمان دا پارد تواب که انکو دیدون که ورک ایس سجود او دا رکو که انکو سجده که انکو دا پارا اعلانو که پا خلق کی بلحجی پاچ سا خانه کعبه دی جوڑه کلا نوز خلق تیه چیا ایوهان ناس اے خلقو اللہ پا تاسو حج پرس کرده دی درازی بتا تا پیدل زنی با پیدل قافلی روانی حرم تب روانی وعلا کل زامر او پہر خوار اوخ باندی زامر حور اوخی تموی او تازی اوخی تموی لکی گی رازی با دا اوخی دلی کل وجن جمع شو من کل فجنانی دزی جور لرنا دا اعلانو کا پخلکو کی نوچی چا چغا واری دنو دل بیاد چغی اویلا بغوی ابن ابی حاتیم دا حضرت ابن عباس رضی اللہ عنہ مانا نقل کرے چی کل حضرت ابراہیم علیہ السلام تا دا حج دا فرضیت اعلان حکمشو ناغی اللہ جل جلالہ تارزو کن چی دل تا خزنگلی میدان دے سو کار دل والا نئی چر تا بادی دا حل تا وزما واسنگا ورسیگی اللہ اوپر مال چستا ذمہ داری صرف اعلان کول دی دغه ټول دنیا ته رسول او خراول زما ذمہ داری دا ابراہیم علیہ السلام په مقام ابراہیم حضره دا اعلان وکړ شاغل الله دین چت کو باز روایت کې راځي شاید غر دا به قبیس ته وختلو دا خانه کعبه سره نږدې غر دی اعلانی وکو غگونی که گتی که خودی و خیو گز طرف و شرقان و غیربانی دازو کن چه خلق استاس رخ پل کور جو کرده او پتاسی دده کور حج پرس کرده نتاس طول دخ پل دب ده حکم تعمیلو کنی پا دیر وقت که دا همی چه ابراهیم علیہ السلام دا واز اللہ طولی دنیا که خور کن اصیل فاق اول جندو انسانانو تا نا بلکه کم انسانان چی پاینده که تا قیمت پوری پیدا کدون کیو نو پا تار معجزه آقا طول تا آواز و رسولش تا چا پا قسمت کی چا اللہ حج که ولی کلیو دا آقا طول نهار یو دده آواز پا جواب کی لبیک اللهم لبیک ویل یعنی دا حاضر دو اقرار وکا حضرت ابن عباس رضی اللہ عنہ فرمائی چی دا حج دا طلبی اصل بنیاد دا آواز ابراہیم نی جواب دے بازی بکی ہوئی چی چا سلزل لبے کوئلے نا اغم ربا بیا حج و عمرے لزی اعلانو کا پخلکو کی پاج و رازی بتا تا پیدل او پارا فارو کا رازی بداو خی من کل فجنا میق دہر طرف جورنا
مدارک دل واقع ذکر کرے محمدی نیاسین وی شمات بودا پتواب کیل چی دا کمزی نیتا مات دا خراسانی غل سمر مسافت استاد ویت اللہ پا ما بین کی مال دو نشتی یاد رے اغویلی چی تاسو دا ویت اللہ گواندے نیوی دو نشتی درے سفر دی کرے گواندے نیوی مال تا دا کمزی نراغلی نا اغویلی چی دا مودی دا پینز کالونا راوتی ما از زلمی و مسبودا شیم چی دا مودی دا پینز کال سفر میوکر مال قسم پا اللہ دا دا اطاعت خیستا و محبت ریختوی دی نا غرا تا دا شار پا تواب کیویلو زرمن حویتا و انشد تد بکت دارو و حال من دونی حجبون و استارو لا يمنعن نكبات عن زيارته ان المحب لمن يهواه زوار ملاقات کا ودا غچا چستا اور سرمینا دا اگر کور وطن دلری او پمنس کی پردے او دارن کی حجاب نہیں زکا من دی تال لری والے نکی دی زیارت تخپل دوست نا دو چ دا چا سرمینا کئی نا دا غا ملاقات کا ان کی تفسیر المدارک من کل فج نامی شازیر شیئی نپخ پلولا نپی پکی دی دنیا دی او دا آخیراتم دی آیات کی انہم دا اللہ پو رزش مارلو شو کی فاغا چور کری دا اللہ من بحیمت الانام دو گون چار پارانونا اضافت بیانیہ دی مائدہ کی منصر کی ویلیو آو دا اندازہ نا تحریمات نکی نا دا تحریمات غیر اللہ را دیوکا خرائی دا دینا ورکوی وگی محتاجا تا پیدلری کی تفاسا و شریخ پل یو مانا دا احکام دا حج دا کورا کی اول دا چه دا احکام نباد سرو خرائی خیری دیلری کی ولی اپون زورا هم دا غبلا مسالا کورا والی دیو کی پا پلو نزلونو دا میشکر وغیرہ او تواب تیو کی بل بیت الاتیق دا کور پخانینا یا دا غکور ازاد کری شوینا تواب دا صرف خاص دا خانکا بیدا زالی خبرم دا غرنگی دا چاچ تازیم کو حرمات اللہ دا عزت مندو شہین دا اللہ دا لغرد پنی درب دا دی حلال شوی تاسل رڈنگران الا ما اطلاع لیکم مگر آغا چول استلیشی پتاسو ندا آغا تحریمات اللہ تا اشارہ دا چا اللہ کم شئینا حرام کری نزان و ساتی ریسات گندگینا من الاؤسان چا آغا عبادت تبوتان دے او داغی پنن نظر و نیاز ور کول دی او زان و ساتی قول زور دوینا دروغنا چی تنبیہ کی بیویل چی اللہ شریک اللہو لک تملکو و ما مالکو داغت صلو روانا مسئلے را معاد کری یو تحریمات غیر اللہ یذکر اسم اللہ پی ایام معلومات آدم ولیفون زورهم دا نیازات الہیہ درم تحریمات الہیہ و مئیو عظیم حرمات اللہ او مخلوق کنی چکم نظر و نیاز دے ندا غیرات پشتن بریسا من الاؤسان زانو ساتی دی بود پغل خورگینا چی بود پرستی دا پشتن بو قول زور دا دروغ وینا تنبیہ کی ویشی رکو چی اللہ شریکن شریک دشتا دے چی تے مالک وغا دس مالک ندے حنفا علی اللہ مائلکی دن کی شیع اللہ لرا نشرکو ان کی داغا سرا دا شرک مثال سو چی شرکو کی دا اللہ سا گویا کی را پریوت دا بر آسمان نا نفتخت پوتر اسکتا دیل را مرغو شل قرآن رحم اللہ بمانا کل بسمی بسمی کدل را مرغانو یا ورزو دیل رسیلی پا مکان سہی خیلا کی دن کی کے فدے مدارک لکلی دی چی یا تشبیح ہمارا قبدا آیا چرین تشبیح دغا دا مفرق دا چی مرکب شی دا غن دا قسی مشابہت دا قسی سر دے چی سوک شی رکو کی مثال دا سی دے لکا چی دا اسمان نراولی گی و ریزا ریزا شی ولی دا غد کی قسی دن دے دا
د سیکل آغا جودائی د سکوٹر آغا جودائی د موٹر آغا جودائی و دا اسمان نچی راولی گی دا جاز آغا نگه بخمی بخمی شوی آیا تشبیه مفارقه دا دیمان تشبیه ورکلی دا پوچتوالی که دا اسمان سا چی شیرک کلی دا مثال ده چی دا اسمان نراولی دا او کم خواهشات چی حلاکون کی دی دا مرغان دی او شیطان دا پو منزل دی سیلی دی نبیا مانا دا شو چا چی شیرکو کن پا اللہ گویا که راولی دا دبرانا داخل شرک وسط تاو دلرا مرغانو چه خواشات نفسانی دی یا غرزو دلرا سیلی پا زی حلا کی دون کی که لال غریب ختم شو زالی خبرم دا غرنگی دا سو که تازیم که دا دارون دا اللہ دا دا مضبوط تا قواد دلون ندی تاسل رفده که نفیدی نیتی مقرار پوری او بیا سم محلوها بیزید حلالی دی الال بیتلاتی قصید لیده کور پخانی تا ولی کل امتین جالنا من سکن تا من سک دره مانی دی طولی که دیش من سک زید قربانی تا موی من سک دهج احکام تا موی او من سک چکم دی نو دا نفسی دا دغا دی قربانی تا میلے کی گی تا سلرا نکل امتین دار امت تفارا جالنا منگر زولی من سکن زید قربانی یا قربانی لیست کر اسم اللہ چیاد کی نمد اللہ پاغا چور کری دی اللہ نبہی متلانا ددنگراننا مددگار ستاس صرفی کیا اللہ دے فلو اسلیمو دی اللہ تتابدار شئی زیر ورکا جزی کون کو آکسانو تا چھونا دی تانی چھ وجدونا فرازی انفال دی مایات کی منگیلی و صبر کئی پاغا مصیبتونو چی دیتا رسیگی او درون کی ایمان زلارا فرض دی عبارت بدل کن یعنی اپرین شپدی او بازی داغنا چی منگور کری لگئی پلار دا اللہ کی وقره که دا صفتون ذکر شویو نو دا زیر ورک دی صفاتو حالا حالا بیوی قربانی بودن غط قربانو تاوی در زولی من تاسو لرا دیادگارونو دا اللہ نا تاسو لرا پده که خیر دی نو یادوی نم دا اللہ پده قربانو سواف چه قط پت دوی قطار تلون کی نو سواف سب بستا چه قطار جور کردی ولا مانا سواب چه ولاری پدره و پو ایو اخپای اغا گوڑشوی گند ایو اخپای سی داس و درولی آنور قطاری یو مانا سواب چه سب بستایی آدره ما مانا قیامان علا سلاس قوایم چه پدره پو ولاری مقولتن یدو حلی سران او چخ پخپا دی ولا ترلی دارونا پندل دی ولا تڑیلی چون تختی اغا مزی تبی اقال ہوئی فیضا وجبت جنوب ها کلچ راو غرزی گی آڑو خونا دادی دراز راولی گی ساتی اخی جی نو خراک کوئی دادی نا او خراک تیور کوئی قانی صبرناک والمعتر و بی قرارتا قانی چا اغا متعفی پی دا سال نکور ناستی او معتر اغا چزی دا سال لورزی بی قرار ای یا سائل مانا نتا زبح اکڑلا نچه فکور کی او غریب دے غلطی نغاکو لیگا آیا ماتر دے بے قرار دے دسی پڑاگا خو سوالم نکی خو تارزی لسوال کئی تو زیا کیا لگی سرمنتی حباسی و جیس اسلام علیکم مالن سنگو خو تو خوارو کچاکو نشارہ دیتا کئی چی ملنگ لتی او گتی غاکوار کئی ندغتا ماتر وی فیضا وجبت جنوبا کلچه او ورزی دارو کنه دده نسات و خطه نو قرار کوئی دده نا او ور کوئی قانی صابر و معطر بی قرار لان دقرن تابی کلی دی من دا ساروی لکن تاسولا لعلکن تشکرون دفار دده چه شکرو باسایی یا ساروی زان لیوانه کنو دی بازار کی وصون خلق
رازی و دا غرد ساروه یا ماشین دا جلب ننیولی او اغا تابعه ده دا غرنگ تابع کری دی من تاسو لرا دا پار دا دی چه شکر و باسی ایچر نرسی گی اللہ تا وقی دا دی او نوینی دا دی وقیم اللہ تا نرسی او دارنگی وینیم نا دا استاسو نیت ور ترسی گی زکا اللہ کانا پینا نکی دا پیدا و گٹ استاد اخپل زاندا ولیکی ینالو تقوا منکم رسی گی اللہ تا پرزگاری استاسو نا دیو جن حدیث کے مرازی پتیبو بیہا نفسا زرپ دے پاک کئی نیت خالصو کئی دا قربانی پلسا و حکمتی ہوکو دا چا اللہ ندیوین تا محتاج دے او نید غفت تا محتاج دے تقوی دا چستا للا پرزگاری چی تے دا اللہ دا پارکے کد غفی پنی تے کے کزالک ہم دا غرنگ تابی کڑی اللہ دا ساروی تاسولا دا پارد دے چی لی بیان کئی دا اللہ پاغا طریقہ چکو